منی لوگ ءِ چراگ۔ ماہیں منی زرد ءِ مراد، ماہیں منی زرد ءِ مراد، ماہیں منی لوگ ءِ چراگ۔ بفرما۔ حاجی ہم دے؟ ہاں، واجہ، بفرما۔ یا اللہ۔ بفرما۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ۔ یا اللہ واجہ، بفرما، بفرما۔ ہر چیز فکر کردم، میشه که بابا میلی من تنها قبل ایران شه. اگه تو مری دانشگاه، منم نتوانم برین دانشگاه؟ مگریه. منت پتنی گلوک، تو درس کن خوب وان، ما وت را برین دانشگاه. قول. قول. نصیب و قسمت گندے حاجی، تو یک زمان شہ ایرانشہر چست بوتے یہتے خواش پہ زاماسیا. ما ایرانشہر ءَ بوتی وابا و ندی. ہنو مئے کار بار زندگی پہ کپتہ ایرانشہر. شہ زمان کہ مئے گوہار بیچارگ مو، مئے شمئے ارتباط قطع بو. بل خدا وزنت مہر ہنگہ شہ مئے دلا در نبوتہ. خدا تر خانوادہ تے عزت بدنت. خدا زانت گوہار خوبیں آدمی ات. اگہ من مجبور بوتینوں، ما آروس نبوتوں. بلے چوکاں ماتش لوٹتو ماہیں ہمدمی. نہ، اتفاقاً تو کار باز جوانیں کرتہ. من شہ تو ہچ گلگے ندارم. آم گندے من نرین نیائیں، من شہ تی زندگی و آرامش بہ ہم موا. ہن شپی و مجبور بوتوں یہتوں تیا. قدم تو سر چم ماہیں. انشاءاللہ خیر ایں. خیر انشاءاللہ، حتما خیر ایں. بر ناکو گلزار تو انت بابا راضی کن. شاید. بس ناراحت بس کنه. تو فکر کن یه تو دوتک برو لیسانس بگی زندگی چنکه عوض بیت. آم شیک 5 سال دیرتر را مدرسه و یه نهضت کلاسن را و اتری تا دانشگاه رسینته. والله ظلم انت. بل تو برو دانشگاه. اگه من راضی مبوتینوں، گڑا من نهضت دیم ندا. بلے واجہ، ما گوشیں، جنین چوک ہر وقت دیپلومی گے، برو دوار شو. تو ساکت بو. من گوشوں جنین چوک اشکال نی برو دانشگاه. بل اول شو بگیتے. یہ او کہ ہما بو. یا تو مردے نہش کہ درس وانتے. تو کہ شما چون بکنے؟ ہاں، تو کہ شما چون بکنے؟ و بلتی بیت شہرا مو درس وانتے. ہم من آئی ناکون ودانو تہنکانو، ہم آئی تہنکانی مو درس وانتے. تو چی گوشے؟ تو کہ 24 ساعت سرکار ئے، تو چونکا تو نہ آئیگی بدارے؟ یک راہی ہے. شیگیں کہ من بیاں وت شما شہر، من تونوں گڑا آئیگی بداروں. گڑا آ موقع کاراں وش بیں. اب تو پدا ہبر کو، لال گلزار. درست تو ناکوئی ئے. بل چونکا چی تو لوٹے و سنبھالے؟ یه دگه راهی هسته. ایشی که ما شو چست برین ته شهر زندگی کنیم. زمین کشت کشاران ده دست دیگانا. میرداد هم ده بالا سر انتش. ما این رو دانشگاه. جوڑ داده. حال شو خوبه؟ سلام علیک. پیشنهاد بدی نہ انت. ہم تہنا نہ انت، ہم کریہی و ندنت. قبول کن بابا جان، برین شهر می آینده و بهتره. ودا اینترنت سرعتی بالاتره و من توانم برین کلاس تهران. سلام ناکو. وعلیکم السلام مهپر جان بابا. ماہیں بیا بابا. سلام ناکو جان. سلام، نی گوارزات با استعداد۔ جوڑ بابا جان۔ شکر۔ جان بابا۔ باشہ۔ راضیم رضا اللہ۔ بیاین شہر، بلکہ زندگی ما عوض بی۔ چونکا اے شہر بیاؤں، ہر روز ادا بیاؤں کشاورزی بکنوں۔ شہر؟ تو کجا آئے؟ یک دو، یک دو، یک دو، تواری آدم۔ یک دو، یک دو۔ واجہ شما ادا جمع بوتگی، شما را یک وشیں کارے دست دیں۔ بلے شی کہ شما وتی پوچاں وتی گداں یہتیں، شما نتونی کار بکنی۔ پرچی کہ ادا زمینیں، کشاورزی، آپیں، میراپیں، گہریں، بازیں کار ہستیں۔ منی برات میران یہتیں، تمام ہبران گوں شما کن۔ بلے ہوب ہوب، وش وش منندی، ہنچ ساکت با ادب، بچاریں کہ حاجی میران چے گوشیتیں۔ پرچی کہ حاجی میران زود گیز کنتیں۔ ہاں، حاجی ودی ہیں۔ حاجی بفرما۔ ما ترا گو دو نفر بزور بیا دوارا، بچاریں کہ تو ایشان بسنبالی، تو ایشان ٹیٹگ اسکان چیش کنو من۔ حالا یہ ہتیں تو وتی ہبران بکن۔ چیش بشو من؟ ہبران تو بکن دگہ، تو یا تو ہبر بکن، یکی زوریں بارن چی بیتیں۔ بیا حاجی۔ سلام علیکم۔ حالا کہ شما تے گرمی میرداد جمع کرتا، بلکہ سہی بوتے۔ من گوشت رہیں ایرانشہر۔ جن چوکان بروں۔ نہ کہ دوتر کو من ماہین جان کہ بوتے دانشگاہ۔ رہیں ما ایرانشہر۔ گڑا ای آپاں، زمیناں، باغاں، کشاورزی شما ویل بند۔ میرداد ہان ہمیش منی آں۔ مجبور برمشیگا۔ گڑا شما یکی لوٹو من ہمیں زمینان آپان مار بداری۔ سک شوا؟ نہ، نہ۔ سک شو نوا؟ نہ، نہ۔ بدے بنا۔ شاہ تئی زبان نہ فہمہ۔ بیل من شی گوشاں۔ شی بدار۔ واسا شی گندے نہ؟ ہاں، ہاں۔ شی حاجی میران ہے۔ حاجی میران، مو۔ گڑا یک دگہ بجا حاجی میران بیلیں۔ سر کچو؟ ہاں۔ شاباش، شاباش، شاباش۔ ماہین۔ جان دل ماہین۔ من دلم کش من تگی چند تا بغیر زندگی کنم۔ نہ، نہ، نہ۔ من نفس بندے ایت۔ من نتون تیچین دوار کشن ہمراہ گولے کہ من تیچین دوار زندگی بکنم۔ دوار باید تو بیتے، حیاتی بیتے، مردم راحت نفس کش، راحت زندگی بکنتے۔ نی ناکو گلزار سرا ٹو ٹو ہیں۔ کوئٹی ہم باز داری۔ تو پاری نہ اتت، مش می دلا دان نگیت۔ یہ وسایل کهنه گرفتم، بلیم بریم شهر، وسایل نوکی گرفتم۔ وہ شہر۔ می با پہ نفس کشگ مردم پول بدنتے۔ اینکہ سخت مگر گنجی جان۔ اشی لہداد۔ لہداد۔ لکتت؟ لکتوں۔ شی کہیں شہداد۔ شہداد۔ بلک۔ لہداد۔ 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 ہاں۔ تمام بوتا۔ تمام بوتا، ہاں؟ ہاں۔ شہداد چار، لہداد چار۔ مردم صفر۔ کمبر، تو پہ وت راہ دور بداتے۔ من نہ لوٹت جا یکے رو بگروں۔ گڑا پچی وتی نام نوشتہ؟ من لوٹت ترون انتخابات گرم بی بی۔ وشیں کارے ات کرتہ۔ ای ترونوک ہنچ گرمی تپت مردم سوچیت۔ تو نہ کہ وتی نام نوشتہ، تو پہ وطن راہ دور بداتی، یکی ال انتخاب بوتت رپتہ۔ ول چون بکنے؟ ہچ۔ پدا راہگیری کنے۔ او، اگہ ما شو تین شپی راہگیری کنے ہمشیگے۔ بزان چون کن گڑا؟ نہ۔ شان بزور بی ہمدان وت جا کہ بین وت جا انتخاب کنے۔ وش۔ بیا بابا۔ بیا واجہ۔ بیا۔ بیا۔ بیا بابا تو بوش۔ شو دو تا براتی۔ جیاڑی۔ پچی دست از کارانو نزوری؟ شما کدی خوب بی؟ جنگ شان سر ہما 5 دقیقہ ایں۔ کئے زوتر بوتہ، کئے دیرتر۔ بلے ہچ کس نزان کجا یکشان زوتر بوتہ۔ و چی ربطی ہے؟ یا اللہ، ادا ہچ کنیے۔ مرتش گرمی کلام نگے۔ او مہلوک، من اوں دوستوک۔ یا تا باران بریم پہ شہرا۔ دان جوان کنی، انور با۔ او مہلوک، نہ اشکنت توارا۔ پمدل دوستو گپ وسالان برگا۔ برو بگوش یہ تہا۔ جوڑ دوستوک۔ سلام دادا۔ دیرت کو۔ ہوش کہ تو قبول تے دانشگاہ۔ نی ما اصلاً باز خوشحال بو، بندہ خدا۔ سلامت بے۔ بخشش بی، نی ماشین کم کہ خراب ات۔ نی پیس ناکو اشتگ ہمیں ڈگارانی سرا، تگ تانن تناختی می گوانڈی وسال کنه بر ماشین تا تناختی آوانی آن۔ پچه امانی سرا دادا؟ من رئی همسایه کار دارین، زود برگردین. یا اللہ، یا اللہ۔ شہداد زہداد، ہے، ہے، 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 شہداد زہداد، ہے، ہے۔ پدا ہما تو بوکے؟ بابا شان جاڑ۔ شانی راہ روگ، نندگ، پوچی گور کنگ، کوشی پاد کنگ، اہلاک، جہ کوپ، شان پہکش یکیں۔ شان ہر چکاسی کہ بدیاں، ہر دو پیش کپاں۔ مشیگی یارتک، پہ ہر کجایی کہ پیش بکپی، ہمائی گداں۔ بیا واجہ۔ شی مال تو، شی مال تو۔ ہاں، ہنو زانتو۔ زمینان دوں شیگہ۔ ہو؟ آپ و حساب کتابان دوں شیگہ۔ باز وش۔ و ہر دو کہ سرکار کنیں۔ وشترین کار ہم شیگہ۔ ہو بیں۔ او، تمام بود دیگہ۔ فیصلہ بو۔ فیصلہ۔ فیصلہ؟ ہاں۔ پر رخصت واجہ۔ برے نو۔ پر رخصت واجہ۔ برے، برے۔ برے واجہ۔ برے۔ یہ دوستی ہم نہیں دوڑیں گے، دوڑیں گے ہم بدم تیری میری جان۔ اوہ، اوہ، یہ۔ نی پس یاتا؟ نہ، انگہ نیاتا۔ برو شان کے بارجہ؟ شان من بارجہ تگا۔ شاباش دوستک۔ بلے بارو سکت بستہ؟ ہاں، ہاں، سیپ، سیپ تم بستگا۔ بیا ماہی، یہ خودکار، یہ کاغذ۔ کہ ناکوئی شمار تلفن آدرس بنویس دے دوستکو کہ رویدہ سرگردان مبیتے۔ بگی دوست۔ آدرس نوشتگ و نو شمارہ۔ رسیدہ گڑ ودیت نکو زنگ جان وتی تی پدا۔ باش پچم۔ من برین شما کدی یاوت؟ نی پس کی بی ما رہ دگہ بہ۔ او باش، من رین ہمود وشتین تا شما بیاوت۔ تبرا خدا سپارت۔ برچون بسته۔ شما برید یک ساعت تشی گرم بی طول کشی۔ برید، برید۔ ماری نوش را مردگا۔ بچکاں، من شما دو نفر ادون جمع کرته، بابت چی این که من لوٹوں شما سار کار کاسبی من بداری۔ بچے کہ من نہ ہوں، من نتونوں ہر روز بیایوں۔ گڑا لوٹوں شما یکے سرمستر ببی تو منی حساب کتاباں بکنتے۔ ہر چی ہوش کو، ہر چی ہوش کو، ہر چی ہوش کو کئے ببی، من نتون۔ گڑا شما وت یکے بلی۔ حالا سر کچی ہوا؟ نا۔ ہاں۔ خیر ہو۔ شی گندے؟ شی میردادے۔ شان بدار۔ مو۔ کلام بو۔ نباد یکیش من جاہ بگیپتی۔ ویل کن، ویل کن، بدے منا۔ شان تئی ببیتی، شان تئی ببیتی۔ برے۔ برے، برے، رخصت واجہ۔ ماہی منی زرد مراد، ماہی منی زرد مراد، ماہی منی لوگ چراغ۔ ماہی چہ ماہا شرتریں، بام و سہیل دلبریں، ماہی دل و شوہاز مئی، گرانین مل گراناز مئی، ماہی تئی فکر و حیال، پاکیں تئی حسن و جمال، ماہی منی لوگ چراغ، ماہی منی زرد مراد، ماہی منی زرد مراد، ماہی۔